أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم. صدق الله العظيم. अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। तहफ़ीज़ुल कुरान के नए सबक के साथ फ्रांस से क़ारी फ़कीर मोहम्मद मसूदी और स्कॉटलैंड से बेटी रबिया सूरह हाक़ा के नए सबक के साथ आपकी खिदमत में हाजिर हैं। तो आइए आज के नए सबक की तरफ चलते हैं। सबसे पहले बेटी से सूरतुल हाक़ा जितने भी उसने पहले पढ़ी हुई है उसकी तिलावत सुनते हैं और उसके बाद इंशाअल्लाह फिर नया सबक भी पढ़ेंगे। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। वालेकुम अस्सलाम वरहमतुल्लाहि वबरकातुहू। जी बेटा पढ़िए। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। सूरतुल हाक़्क़ा मक्किय्या। अच्छा, सूरा रा के ऊपर जबर आ जाए ना तो इसको पुर करना है, मुंह भरकर आवाज निकालनी है। सूरा रा रा। सूरतुल हाक़्क़ा मक्किय्या। सूरतुल हाक़्क़ा मक्किय्या। जी बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। الحاقة ما الحاقة जी وما أدراك ما الحاقة كذبت ثمود وعاد بالقارعة शाबाश। فأما ثمود فأهلكوا بالطاغية وأما عاد فأهلكوا بريح صرصر عاتية سخرها عليهم 7 ليال و8 أيام حسوما فترى القوم فيها صرعا فترى रा पुर है। فترى القوم فيها صر रा ये भी पुर है। صرع। حسوما فترى القوم فيها صرعا كأنهم أعجاز نخل خاوية فهل ترى لهم من باقية وجاء فرعون ومن قبله والمؤتفكات بالخاطئة فعصوا رسول ربهم فأخذهم أخذة رابية. أخذت الرابية. أخذة رابية. إنا لما طغى الماء حملناكم في الجارية
لنجعلها لكم تذكرة وتعيها أذن واعية فإذا نفخ في الصور نفخة واحدة وحملت الأرض والجبال فدكتا دكة واحدة فيومئذ وقعت الواقعة وانشقت السماء فهي يومئذ واهية. शाबाश, ठीक है, माशाल्लाह. चलो आगे पढ़ते हैं. खोलो. वल्मलकु अला अर्जाइहा. अच्छा देखो, अला के ऊपर भी मद है ना, और अर्जा के ऊपर भी मद है. या तो इनको सेम लंबा करना है, या अला से अर्जा को ज्यादा लंबा करना है. या तो सेम एक जैसी कर लो, वो भी ठीक है, लेकिन अला को अर्जा से ज्यादा लंबा नहीं करना. अर्जा ज्यादा हो सकती है. वल्मलकु अला अर्जाइहा. जी. والملك على أرجائها ويحمل عرش ربك فوقهم. ويحمل عرش ربك فوقهم. والملك على أرجائها ويحمل عرش ربك فوقهم. والملك على أرجائها ويحمل عرش ربك فوقهم. ويحمل عرش ربك فوقهم يومئذ ثمانية. ويحمل عرش ربك فوقهم يومئذ ثمانية. फिर पढ़ो. والملك على أرجائها. والملك على أرجائها ويحمل عرش ربك فوقهم يومئذ ثمانية. ويحمل عرش ربك فوقهم يومئذ ثمانية. يومئذ تعرضون لا تخفى منكم خافية. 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 فأما من أوتي كتابه بيمينه. فأما من أوتي كتابه بيمينه. يومئذ تعرضون لا تخفى منكم خافية.
يومئذ تعرضون لا تخفى منكم خافية فأما من أوتي كتابه بيمينه فأما من أوتي كتابه بيمينه ये पढ़िए यौमइज़िन से फिर يومئذ تعرضون لا تخفى منكم خافية فأما من أوتي كتابه بيمينه فيقول هاؤم اقرءوا كتابيه فيقول هاؤم اقرءوا كتابيه فيقول هاؤم اقرءوا كتابيه فيقول هاؤم اقرءوا كتابيه فأما من أوتي كتابه بيمينه فيقول هاؤم اقرءوا كتابيه فأما من أوتي كتابه بيمينه فيقول هاؤم اقرءوا كتابيه अब सारे को पढ़िए वल मलक से लेकर ना सारा सुनाइए मुझे والملك على أرجائها ويحمل عرش ربك فوقهم يومئذ ثمانية يومئذ تعرضون لا تخفى منكم خافية فأما من أوتي كتابه بيمينه فيقول هاؤم اقرءوا كتابيه صدق الله العظيم صدق الله العظيم माशाल्लाह इसको अच्छी तरह याद करें पीछे से जो सूरतुल मुल्क है और सूरह कलम है वो भी अच्छी तरह याद कीजिए आज का सबक इख्तिताम तक पहुंचता है दोबारा इंशाल्लाह नए सबक के साथ आपकी खिदमत में हाजिर होंगे क़ारी फ़क़ीर मोहम्मद मसूदी और बेटी रबिया आपसे इजाज़त चाहते हैं अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।